حمامات والبندات سنة يورغانيزي فيها الدبو مع فيستيفال انترناسيونال للحمامات. النهار الاولاني عملنا حبينا نعملوا حاجه اللي هي تماركي من السنسين ديما في ايفنوناتي بوب نجي وتجي عباد التاجي حيط اوكي مزيان الفكره محلاها مي نحبوا اكثر من هكاك ما نقفوش جوست غاديكا في حيط تاجا محلاه بعد يقعد ستاتيك ما يتحركش ما يصير فيه حتى شيء. قلنا نعملوا امور ليغال مور ليغال اللي هو ديسبونيبل لاي انسان في اي لحظه مهما كان الانسان هذاك مهما كان المساج. ديكريميناليزي الحكايه نتاع الجرافيتي معناتها بوكوا يشد انسان حبس على بومبا ويكتب في اسمه معناتها ولا يكتب في مساج ولا يوصل في فكره ولا اكس حاجه فهمتني. توا بوغ لو مومون باش عملنا كونفونسيون مع البلديه باش يقعد الحيط هذايا ديسبونيبل للناس الكل ونحبوا نكملوا فيها ثنيا هذايا ويوليوا عندنا برشا دي ميور ليغو بارتو في تونس موجودين. معناتها هذايا يتسمى اول ميور ليغال في تونس وثاني ميور ليغال في العالم العربي. ديجا سي غاف انه في العالم العربي كامل عندنا كاين حي واحد برك اللي هو في المروك معناتها. زميل اليوم عندنا ايفينمون البنديز حمامات دونك فما ورايا سي لو بروميير مير سي لو بروميير مير ليغال ان تونيزي و دوزيام مير ليغال دون لو موند عرب و ان افريك. كيسك مير ليغال سي مير ليغال سي سا بيرمي ا تو الموند اي واحد معناها يحب يجي يجيب بومبيت يجيب دهن يجيب اي حاجه يسكسخيم معناها على الحيط كيما يحب هو من غير ما يخلق ولا حاكم لا عباد لا حتى شيء. Ça permet manière de faire des échanges entre artistes ou hatta enti manière de te مرتاح تخدم في حيط مش وراك حتى كونترات وراك حتى شيء. بالنسبه لي انا ça change pas grand chose اما بالنسبه لتونس معناها كانوا فماش vraiment une génération معناها تاع عباد بيرفكتي احنا معناها توا سي لا تنجم تقول سي لا بروميير جينيراسيون تاع عباد تاع في جرافيتي في تونس. دونك ان مور ليغال سا بيرمي او ديبيتون معناها حتى لو اماتور دو فير ان بارتاج دو واحد معناها خدم مع بعضهم يتعلموا حتى كل شيء معناها يتعلموا يعيشوا مع بعضهم في الشارع حتى في اللحظات هذوك معناها يقابلوا مع بعضهم وبعد ينجموا يتقابلوا يعملوا حاجات اخرين في الشارع. فاش تعمل كذا هاي معانا رشنية موعدة نفس اللغة متاع العادة معنا فاش تعمل وشكونك تبع شكون وهاي معانا هاي معانا مشينا معنا سينو في المركز تاع ما عندكش الحق معنا من غير ترخيص من غير اوتوريزاسيون تاع حاجة نجم نفهمو فيها معنا اللي هي من غير اوتوريزاسيون يعني تحب ولا تكره معنا هذيك البلاد غير اوتوريزاسيون تنجمش لو تفسر له اللي هو ذاك فن وانتي وكذا تاكي بجيت معناها لوتوريزاسيون تفضلت الحكاية معناها وسافا معناها que c'est un peu moi ça me rappelle les débuts en fait du graffiti en France et je pense que c'est un peu ça ici c'est que c'est les premiers pas on va dire vers quelque chose d'intéressant et que le graffiti comme c'est beaucoup la compétition aussi plus il y en aura et plus ça va se développer ça va donner envie aux plus jeunes d'essayer ça commence par gratter du papier à faire des esquisses et ensuite essayer de les poser en grand sur des murs en plus grand, bon mais voilà, ça permet ça. Alors par rapport à la France, oui, il y a une petite scène quoi, et c'est ça qui est bien en fait.
parce que comme tous les débuts de mouvement, il y a un bon état d'esprit. Voilà, c'est ça qui me plaît, c'est ça qui me rappelle un peu, c'est sur la bonne voie. Et après, c'est ça qui est intéressant de suivre, c'est que c'est le début, c'est une naissance, c'est la naissance d'un mouvement. Et donc, il va y avoir de toute façon des pièces, des choses qui vont ressembler à des styles qui sont déjà un peu vus. Mais après, ça va se développer, et je pense que... Mais c'est ce que je dis à chaque fois, c'est que le monde arabe a vraiment quelque chose à développer avec la calligraphie, quoi. Moi, c'est un domaine que j'ai bien exploré et que je continue à explorer, tout simplement. Et je compte bien voir des choses intéressantes avec de la calligraphie arabe. Parce qu'on est encore dans des codes bien à l'américaine et c'est intéressant, mais c'est un peu du déjà vu. Et du coup, ce que j'attends, moi, du Maghreb ou des pays arabes et de la jeunesse, on va dire, hip-hop, qui se mettent dans ce mouvement-là, graffiti hip-hop, c'est d'arriver à avoir quelque chose de personnel, enfin d'un style bien qui peut être développé de façon personnelle, en fait. على خاطر مرتاح ما فماش نتاع يجيك الحاكم تهز بيتك وتقطع ما فماش كذا حتى مخك مرتاح مع الحيط معناها تبدا واحد معاه فما حد شيء معناها اخر شيء حد تحاول تخمم فيه نتاع توا تحل الحيط اللي قال تبدا كيما قلت انت مرتاح وجوك به على الاخر حد ما يقلقك نتاع بالرسمي توا وري شنو اللي فيك وري شنو انت كهو